بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، گدان براہوئی ٹی تمام ہروک بنوکا سنگت آتے اسلم شاکر نا سلام مرے۔ ناظرین، اینو ننا گدان ٹی نن تو مہمان خادم انسانیت، چیئرمین الابریز ویلفیئر ٹرسٹ سوراب نا، ڈاکٹر خدارحیم زہری۔ ڈاکٹر خدارحیم زہری ہمو حیثیت ءِ، ہمو انسان ءِ کہ ہرا تینا پورا زندگی ءِ انسانیت نا خدمت ٹی وقف کرینے اور انسانیت نا خدمت کہ اسہ ٹرسٹ اس ملانے، الابریز ویلفیئر ٹرسٹ۔ تو کل آن مست نن ڈاکٹر صاحب ءِ تینا گدان ٹی بخیر اٹ پانہ۔ ڈاکٹر صاحب۔ تول بخیر خواجہ۔ ڈاکٹر صاحب، نے آن گڑاس تکلیف چور، نے گڑاس سوال کرون، یعنی کہ نا اسہ ٹرسٹ اس سوراب ٹی چلینگ ٹی ءِ، الابریز ویلفیئر ٹرسٹ، اور خادم انسانیت نا پن آ ماشاءاللہ مشہور اس۔ تو دا بارس اٹ گڑاس نی ننے پاروس کہ نی الابریز ٹرسٹ نا زیہا تھرو it مطلب سوراب کہ انت خدمت کرینس؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست نما گدان نا اور اسلم شاکر نا، اونا ٹیم ئنا ای مشکور ممنون اٹ کہ ہرا کنے تینا بیٹھک ٹی تولفیر اور مطلب کنے بننگ خواہرہ۔ تو کل آن مست شاکر صاحب ای دا پاوہ کہ ٹرسٹ ہمو گڑا ءِ پارہ کہ ہرا انسان آتا انسانی خدمت نا اسہ ذریعہ ءُ۔ چونکہ سوراب نا نی ہیت ءِ کریس، بلکہ اوورآل پاکستان، اوورآل پورا ہراڑے کہ انسانیت ارے، کہ کنا شوق اور تمنا دادے کہ ای پورا انسانیت نا کاریم ءِ کیو، ہراڑے کنے انت موقع اس ملک انشاءاللہ ای اوڑان دریغ کپرہ۔ اور فوکس ای تینا علاقہ ڈسٹرکٹ شہید سکندر آباد سوراب ای کرینٹ زیادہ، چونکہ اوڑے کنا ادارہ ارے اور ادارہ غاتا کنا پورا آفس کنا ارے، کل گڑاک اریر۔ کل آن مستی علاقہ ٹی تینا دا سوچاٹ کہ کنا علاقہ اسہ پسماندہ ءُ علاقہ اس سمجھس تہ یا پوسکن ڈیولپ مروکو علاقہ سے کہ ہرا پوسکن ڈسٹرکٹ مسنے، کہ ہرا نواب ثناء اللہ نا مرحوم ءُ منت کہ ہرا کہ ننا علاقہ ءِ ڈسٹرکٹ کرے، تو the district T بھاز ضروریات آک کاریم کسر کہ ہرافتے ای مطلب تینا حوالہ اٹ سوچاٹ یا کنا تنک سوچاتا۔ تو کل آن مست ای اوڑے اسہ منی ٹراما سینٹر اس قائم کرینٹ، ہراکہ فرسٹ ایڈ نا بنیاد آ چلینگ ٹی ءِ۔ تو پچھلے تقریباً میکسیمم 20 سال مننگ ٹی ءِ، 20، 21 سال مننگ ٹی ءِ، 2003-4 ٹی اونا رجسٹریشن مسک ہندا ٹرسٹ نا، ننا تو ای دانا حوالہ ٹی اونا آفس ءِ جوڑ کرینٹ۔ اور اوٹی ای 24 گھنٹہ اودے اویلیبل تخانٹ، بلکہ عید آتا دے دے اودے بھی چھٹی تختنٹ، ہچو بلکہ ننا مرک اس مریک یا زند اس مریک، ای اودے اوپن الانٹ کہ اینی ٹائم کس ءِ فرسٹ ایڈ اس اوکان ملے۔ بھاز جوان ہیت سے ڈاکٹر صاحب، نی پاننگ ٹی اس کہ مطلب ہنوکا 15، 20 سال آن نی سوراب کہ خدمت کننگ ٹی اس، اوڑے اسہ منی ٹرسٹ اس مطلب انت اس، ٹراما سینٹر اس ملانس، تو لگ بھگ نا خیال the time اسکا اخس مریض اوڑے علاج مسنو؟ سر، مریض آتا کہ پاو تو ای تو لکھ آتیان کراس پاوہ تہ، لکھ آن کراس پاوہ تہ۔ چونکہ اوٹی ہندا مسنے، اوکا علاوہ ننا ارٹمیکو اراٹ کہ ننا علاقہ ٹی پین انت ضرورت ءِ۔ تو اوڑے ای اراٹ کہ ننا علاقہ ٹی اسہ ای ہمو گڑاتے فوکس زیادہ کیوہ کہ ہرا ننا علاقہ ٹی افس، ہرا علاقہ ٹی نا مننگ ٹی افس۔ تو یقیناً اوکا پد ای اسہ ریزیڈنشنل ہوٹل اس، یعنی رہائشی ہوٹل، مسافر خانہ ہرادے پارہ ایلو زبان اٹ۔ تو مسافر خانہ ہوٹل اس بھی اوڑے اسٹیبلش کرینٹ کہ ہرافتے عنقریب انشاءاللہ اونا افتتاح مریک۔ چونکہ ننا مخلوق اسہ واقعی ولا پارینے کہ ڈسٹرکٹ اسے، داڑے مخلوق آتا ہننگ بننگ ہچو دافتے جاگہ نا علاقہ ٹی نا سہولت اف رہینگ نا، تو دافتے کہ اسہ بھاز بہترین اسہ مسافر خانہ اس تیار کرینٹ۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب، نن نا شکر گزار ان، نی ماشاءاللہ تینا علاقہ کے بلکہ اوورآل انسانیت کے بھاز خدمت کننگ ٹی اس۔ نن نا خدمت آتے بنگن تو نے اسکا بسن۔ کنا بننگ نا مطابق نی دینی اور دنیاوی، مطلب دنیا نا تہٹی انت اس کہ مخلوق نا غریب آتا ضرورت آکو، اوفتے ٹی ہم کوشش کننگ ٹی اس بھاز کاریم، اور دینی تو دینی بارس اٹ گڑاس پاروس کہ نا انت خدمت آکو؟ کل آن مست کہ ننے انتئے پاروئی اس بھی ہندا گڑا ءِ کہ ہرادے ننا مطلب دا ننا فوکس اس۔ چونکہ دینی دا ننا اور پورا اخس مسلمان اریر، اوفتا کل ئنا فرض جوڑ مریک، لیکن خصوصاً کنا دا انت اس ای تینا ہراکہ ننا گاؤں ءِ، ای اوٹی اسہ مسجد اس اپنی مدد آپ نا تحت اٹ تعمیر کرفیٹ کہ ہرا ننا مخلوق اوڑے دین ئنا شعور، اوکا پد اس بنات ئسے نا بھی اوڑے ای بنیاد ءِ تخاٹ۔ تو اللہ نا احسان مس۔ اور اوکا علاوہ کہ دینی حوالہ اٹ اگر نی ہُرس تو پورا رمضان ءِ ننا اسہ دسترخوان اس لگک اپنی مدد آپ۔ دا کو بھی کس ئنا انت اف۔ تو پورا منت رمضان ءِ لگک، اوڑے غریب، امیر، شاہ، گدا ہر کس کہ بریرہ، نن پیشن اونا دسترخوان ءِ خلینہ، اینی ٹائم اوفتے نن دا گڑا۔ اوکا علاوہ اللہ نا احسان آکو اخس کہ مطلب جماعت آک بریرہ پیشن آن، یا اخس پین دینی ءُ مسئلہ اس مریک، انشاءاللہ کنا ٹرسٹ نا تہٹی یا کنا انت ٹی کس اوفتے نن دا ہیت آتتون ننے پاروئی اف، بلکہ پاوہ تا دا بنیاد آ کہ مخلوق ءِ ریس مرے دین ٹی۔ انتئے ایلو کار دنیائی انت آتے ٹی ریس مننگ، کنا بننگ ہندن مفتی تا بقول کہ جائز اف تو دین ٹی اخس ہیت کیسہ یا اخس کردار کیسہ، اوفتے اوپن کیسہ تاکہ مخلوق ریس کے۔ تو ہندن اخس کہ مطلب جماعت آک بریرہ، ای کوشش کیوہ کہ اوفتے زیادہ سے زیادہ، مثال اسے نا اگر ننا ایریا ٹی بریرہ تو نن اوفتے فرسٹ ایڈ اسے نا یا ٹریٹمنٹ اسے نا سہولت ایتیوہ، یا اوفتے کبھی کس ءِ کرایہ اس یا گڑاس اف تو اوفتے کرایہ سے نا بھی انتے کیوہ تاکہ او کار تینا منزل مقصد آتیا سر مرسٹ کیر۔ اور ہندن ایلو حوالہ ٹ اگر نی ہُرس تو تقریباً اخس کہ ننا ایریا ٹی مطلب اخس کہ جماعت آک واپس بریرہ اوفتے کہ ہمو اوفتے مبارکبادی اور اوفتے اہتمام کننگ، اوفتا مسرت ءِ کننگ، اوفتا دا ننا خدمات آتے ٹی اریر۔ ڈاکٹر صاحب، بھاز جوانو گڑا، او ٹائم ئنا کمی ءِ، کنا خیال پائے نی اشتافی اس، نے آن ٹائم نن زور اٹ ہلکنن، نا بھاز بھاز مہربانی۔ گڑاس منہ سوال ای نے آ اوار اوار کرسا کروٹ تاکہ اوفتا زو جواب مرے۔ تو ہرا کہ نا ویلفیئر ٹرسٹ ءِ، آیا دادے نی اپنی مدد آپ چلیفنگ ٹی اس یا کوئی پین این جی اوز اس نے سپورٹ کننگ ٹی یا گورنمنٹ نا کنڈ آن؟ اسہ دا، اور ارٹمیکو دا کہ ہرا کہ نا ٹراما سینٹر ءِ، آیا داٹی مخلوق بریک، فری آف کاسٹ علاج مریک یا کم پیسہ ٹی، مطلب ہندن کہ نیم سرکاری مریک، کس ئنا اگہ 10,000 خرچہ ءِ تو 5,000 او تیک، پنچ نم کیرے، ہندا حوالہ اٹ گڑاس نن پاس۔ اوکان مست دا ای کل آن مست دا پاوہ نے کہ ننا انت ہراکہ ٹرسٹ ءِ یا اونا مطلب انت ٹراما سینٹر ءِ ننا، اوٹی 50% نی سمجھہ تہ، اور شام ئنا بالکل فری۔ مطلب 8 سے، شام ئنا 8 سے صحب ئنا 8 تک بالکل فری، فری آف کاسٹ۔ اور ہراکہ نی پاس کہ دا گڑاتے نن تینا مدد تینٹ، یعنی ہنداکا مطلب کچھ دوائی سے نا پرسنٹ مسنے، کچھ دہنو گڑاسے نا پرسنٹ مسنے، نن دافتے چلیفین۔ نن 21 22 ننا اسہ ٹیم ئس ارے، the team ننا مطلب تینا جیب آن نن کل مثال سے نا کرسٹ دا حالات ءِ مطلب مونی چلیفک۔ نن تو پین گورنمنٹ نا طرف آن ٹرسٹ نن سوچ خلینہ یا کوئی این جی اوز سے نا طرف آن نن ہچو دہنو توقع تخپنہ اور تخوئی اف ننے، چونکہ ننا اسہ توقع اس اللہ نا زی آ ارے تو بہترو توقع سے۔ بھاز بھاز مہربانی ڈاکٹر صاحب، نی ہرا ہیت ءِ کریس ریس ئنا۔ اصل مسئلہ دادے کہ ننا ہم نے اسکا بننگ نا مقصد دا الوکہ کہ نن نا ویڈیو can, نن سوشل میڈیا غا شو can, دنیا خنے تہ کہ دا تلوار ءِ۔ ننا ہم بننگ نا مقصد ہندادے کہ ایلو ہرا کہ صاحب حیثیت مخلوق آکو، او ہندا گڑاتے خنر، ہندافتے فوکس کیر، ہندن کہ نی خدمت کننگ ٹی اس، اینو نی سوراب ٹی کننگ ٹی اس، تو ہندنو صاحب حیثیت پین ارے ننا علاقہ تیٹی، دہنکہ دیہی علاقہ آکو، اوڑے ضرورت مریک تو بایدے او بھی ہندا خدمت آتے کیر اور ہندن مخلوق کہ خدمت کیر۔ ڈاکٹر صاحب، آخری کو سوال نے دادے کہ کنا بننگ نا نی گڑاس بندغ کنا خیال پائے عمرہ ہم کرفینس تینا خرچ اٹ، ہرا حد اسکا داٹی صداقت ارے؟ اللہ نا احسان آکو انشاءاللہ بھاز زیادہ مطلب اخس کہ فوکس مخلوق غربت ٹی مسنو، ننا پاکٹ منی آن اخس پیسہ نن تو بچانے، دافتے نن عمرہ کرفینن اور اللہ نا احسان مسنے۔ اور نم مالو پاریٹ نے کہ نن دافتے، کس اس چلہ سے ہنانے، چار تو ہنانے، نن داڑتو بھی اللہ نا احسان مسنے، مدد کرینن۔ اور مدد کننگ نن تینکہ بالکل تینکہ بھاز بھلو فخر اس سمجھنہ اور اللہ نا احسان سمجھنہ تہ کہ دا اللہ پاک ننے ہندا کاریم تے ہلنگ ٹی۔ اوکا علاوہ شاید نی اسہ سوال اسے کپیس، ای تینا اسہ خیالات سے اظہار کیوہ کہ داکا علاوہ ننا علاقہ ٹی مس شہید سکندر آباد ٹی اسہ وار پدا پاوہ نے کہ ہرا پرائیویٹ ایمبولینس نا بھاز کمی ءِ نا۔ چونکہ ننا علاقہ ٹی بس مخلوق آک اگر ننا ہمو سرکاری ایمبولینس ارے تو اسٹ اسے یا ارٹو بھلا ایکسیڈنٹ آتے ٹی یا دہننگا گڑاتے ٹی او کارہ جاگہ اس بند مریرہ تو او ضرورت مخلوق ءِ اف۔ اگر او دانگان خضدار اٹ مریرہ، کوئی ریفر مریرہ یا کوئی ہندن پیشنٹ کوئٹہ غا مریرہ تو اوفتے گاڈی نا ہچو سہولت اف، بلکہ ہندا مست ئنا پک اپ آتے ٹی پد ٹی تخرہ تا یا مطلب تینا حوالہ اٹ او، لیکن ای دا وار نا انشاءاللہ بروکا 2024 نا آخر یا 2025 ٹی انشاءاللہ کنا بھاز بھلو ارادہ اس ارے کہ ارا ایمبولینس نا تینا علاقہ ٹی اہتمام ءِ کیو تاکہ ایمبولینس آک اویلیبل ہمیشہ مریر۔ بھاز جوانو گڑاسے ڈاکٹر صاحب، کنا آخریکو سوال بھی ہندن اسکہ کہ ای نے آ ہرفوٹ کہ مون مستی مزید نم پین انت کننگ خواہرے؟ ماشاءاللہ، او کنے آ ہرفنگ آن مست نی تینا جواب ءِ تسس۔ تو ناظرین، دادے پارہ خدمت انسانیت۔ کنے امید ءِ کہ ہراڑے نم صاحب حیثیت اریرے تو نم بھی کوشش کرورے تینا علاقہ تیٹی ہندنو خدمت کرورے۔ او ہنداتون اوار ای نمے آ اجازت خواہوٹ، اجازت خواہنگ آن مست نمے آن کل آن خواست ءِ، اگر کنا چینل آ پوسکنورے تو کل آن مست چینل ءِ سبسکرائب کبو، لائک کبو اور شیئر کبو۔